مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. چاچا ريوس ۾ هي لائوڊ اسان جي روزي روٽي آهي. تنهنجي روزي روٽي آهي؟ هي تنهنجو لائوڊ اسپيڪر ٻين جي روزي رد ٿو ڪري. هي ڏنڊ ۾ پيو هوندو. ڪونه ڏيندوسانء، ڪونه ڏيندوسانء. چاچا ائين نه ڪر. منهنجا ٻچا توکي هٿ کڻي پٽيندئي. هٿ کڻي پٽن يا جهوليون جهلي، پر هيء شيء هتان کڻڻ ڪونه ڏيندوسانء. هل هتان، هل هتان، گهرايان پوليس کي. اڙي! پوليس ۾ ته بابا مون کي وڃڻ گهرجي. بيواجبي به توهان ڪيو ۽ پوليس جا داٻا به اسان کي ٿا ڏيو. نه، تون ائين ڪونه مڙندين. بي ڀلا، مان سوتليء جو نمبر ملايان. مان توهان کي ڪونه ڇڏيندس. مان مٿي ڌائيندس. ها، خبر ٻڌي هجيو. خبر ٻڌي هجيو. ڪٿي آ لالو؟ ڀائي ڪهڙو آ لالو؟ ڇو بيزار ڪيو لالو؟ پٽ ڪنهن جو آخر لالو؟ منهنجو پٽ آ لالو، هن ڳوٺ جو چڱو مڙس آ لالو. هروڀرو ڪنهن کي ناهي بيزار ڪندو لالو، پاڻ کي انسان سمجهندو آ لالو. ۽ هينئر ڪونهي هتي لالو. تون ڪير آهين ڪن جا ڪونر؟ مون کي سيٺ بخشل بخيل چوندا آهن. ڀلا ڳالهه ٻڌ، موچڙا هتي هڻايان يا انهن جي سامهون هلي هڻايان؟ انهن جي سامهون؟ ڪنهن جي سامهون؟ انهن جي سامهون جيڪي توکي بخيل چوندا آهن، بخيل. آخر موچڙا هڻندين ڇو چاچا مڇر؟ اها جيڪي نه بدتميزي ڪري ڳالهائين ٿو، انهيء تي موچڙا کائيندين. پٽ اهڙا بخيل اسان به هئاسين. ٽائيم ٽائيم جي ڳالهه آ، پوء اها هوا نڪري وئي. چاچا لالو ڪٿي آ؟ ها ائين لائين تي اچ نه وري پڇ نه. ڪهڙو پڇ؟ پڇ مقصد ته پڇا ڪر پڇا. ڪنهن جي؟ پڙهي جي. بابي جي؟ بابي جي توهان کان ڇو پڇا ڪيان؟ بابو توهان جي گهر رهندو هو ڇا؟ بخشل بخيل وري مون کي بخيل ٿو ڪرين. اڙي اسان پيء پٽ پرائي گهر ۾ ٿا رهون پوء پڙهي وري اسان جي گهر ڪيئن رهندو؟ بابا جنهن جي لاء آيو هئين تون انهي جي پڇا ڪر. اڇا لالو! ڪاٿي آ لالو؟ خالي لالو نه چئو صاحب به چئو. ها ها ڪاٿي آ صاحب؟ ڪهڙو صاحب؟ لالو وري پڙهي چوندو. ڦاسي وياسين ڇڪ مان. بابا لالو صاحب ڪاٿي آ؟ او اتي رکيس. لالو صاحب سان ملڻو اٿئي ته سڀاڻي ڏهين بجي اچجانء. ڀلا مسئلي جي خبر اٿئي؟ ها ها خبر آ. ولوء ٻني وارو مسئلو آ نه؟ ها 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 ها. ها پوء سڀاڻي ڏهين بجي اچجانء. هل هل سڀاڻي ڏهين بجي اچجانء. سڄو خاندان ئي ائين اٿن. جهڙو ولو تهڙي سيٺياڻي وري ان جي ڌيء لڇمڻ. وڏي آئي آ مامي قضي. مامي قضي هڪڙي ڳالهه ٻڌي ڇڏ. بس هڪڙي عزت واري تون ئي آن ٺيڪ آ. باقي مهرباني ڪري امان ۽ مون کي ماما ولوء سان نه ڳنڍيندي ڪر. تون ڄاڻي ته ماما ولو ڄاڻي. اهو ته اڃا به اسان جو احسان اٿئي جو ديڳڙي ڌار هوندي به توکي گڏ ٿا ويهي کارايون. جيڪڏهن اسان نه ڏيون نه ته اسان پنهنجي وس وارا آهيون. ها ها هيڏو پنجن فٽن جو پٽ ڏئي ڇڏيو اٿم. ها پيٽ ۾ چلڪڻي. لايون پيون هيو نه. ڪانفرنس ڪال توهان جي هلي پئي. ها ڀلي ڀلي جهيڙو ڪيو توهان جي رڙن تي ڪو ڪتو ٻلو گهر ۾ ڪونه ايندو. اما هي بابل ولو واري ٻني آ نه اهو سيٺ بخشل وٺي ٿو. مڪادي تي ها ها اها ته خبر آ. مڪادي تي اهو لالو نٿو ڪرڻ ڏي ٻني سيٺ بخشل اڪي مڪي وٺي ٿو. نه نه ڇورا وڃي پڻهين ولو کي سمجهاء ته مڪادي تي ڀلي ڏي باقي اڪي نه کپائي. بڇڙو ٿيندو اجايو. ها ها چريايو ڇا جو ٻني ٿا کپايو. پئي هجي جڏهن بک مرنداسين نه ته ٻنيء جي ڀترن کي ٿوم جي رائي ڏئي ٿورو لوڻ مرچ مٿان وجهي کائينداسين. ٻه ٽي منٽ وات بند ڪندينء؟ ڪپڙو ٻڌائين يا ٽيپ سوليوشن وات کي ٻڌائين مامي. منهنجو نه پنهنجو اهو سيواريل وات پنهنجو بند ڪر. ڏس ته سهي پنهنجي ماء کي ڄڻ هن جي وات مان ته گل ٿا ڇڻن. مٺو مٺو پنهنجي مائيء کي جهل ته مٿو نه ڪچو ڪيانس. هي هٿ ٿو ٻڌاء. امان توکي به هٿ، هي توکي به هٿ. هيڏا باهه، هيڏا پاڻي، ڪاڏي وڃي قمبراڻي؟ مون کي رڳو اهو ٻڌايو مان ڪاڏي وڃان؟ ڪاڏي به نه وڃ، تون خودڪشي ڪر خودڪشي ههڙي ماء کان. ڳالهه ٻڌ، تون ۽ ماما ولو ٻني به نه ڪيو. ادا لالو مڪاتي تي به نه ڏيڻ ڏي. ته باقي ٻني رکي ڪندؤ ڇا؟ روز وڃي ڇا ان تي اگربتيون ٻاريندؤ؟ نه پٽ نه، ڇڏ هن ٽڦڻي ٻوٿيء کي، وڃي ولوء کي جهل ته پاڻ ٻني نه کپائي، بڇڙو ٿيندي بڇڙو. وڏو ماما ولو عزت واري ايسين ۾ ويٺو آ، دربدر ته لڳو پيو آ. زال جو پير ايڏو ڳورو لڳس، نه گهر جو رهيو نه گهاٽ جو. ڌوٻيء جي ڪتي وانگر. ها ائين ائين ئي. ٻڌ، ماما ولوء کي چئو ته ٻني کپائي، گهٽ ۾ گهٽ ٻه ٽي ڏوڪڙ ته ڪم ايندس نه. نه ابا نه، اهي ڇوري آ وات ڳاڙهي. اهي ٻنيون سون آهن سون، پر سون کان به وڌيڪ. هن بوبريء کي ڪهڙي خبر، سڄو ڏينهن ڄڻ سڪري پائوڊر ۾ لڳي پئي آ. چڱو هاڻي چڱو، ٻئي چپ ڪيو. هاڻي مان وڃان ٿو بابل ولو ڏي، هاڻي جيڪو فيصلو اهو ڪندو، اهو ئي ٿيندو. هاڻي ٻڌو، هي ٻانهون ٿو ٻڌان، منهنجي وڃڻ کان پوء وڙهجو نه. ها ها ڪونه ٿا وڙهون. مامي، منهنجي ته وڏي دانهون ٿي ڏئين هن کي. مامي، جيڪو چوين پچائي ڏي. پاولي، نياڻيء جو اصل گهر پنهنجا ساهرا هوندا آهن. پوء لالي کي به پنهنجي اصل گهر ۾ رهان نه، پنهنجي پيء چاچي ريوس جي گهر. پاولي، مان لالي کي وٺي هليو وڃان، ماسي سريلي اڪيلي ڪانه ٿيندي. هڪ ته چاچو ڪلو ضد تي اهڙو اٽڪيو آهي جو تر به هيڏي هوڏي نٿو ٿئي. تورو پيء واپس اچي پنهنجو گهر سنڀالي نه ته مان لالي کي وٺي پنهنجي پيء کي وٺي نڪري هليو ويندس ڇا آهي پوء. مون کي ماسي سيٺياڻي نٿي وڻي. اٿندي ويهندي ٽوڪي ٿي. چري، ماسي سيٺياڻي مٺل جي ماء قضيي کان لک درجا ڀلي اٿئي ۽ وڏا هوندا ننڍن کي برش هڻڻ جي لاء او منهنجو مطلب آهي ته عقل سيکارڻ جي لاء نه. اڙي لالو هي امان سيٺياڻي کي پنهنجو دشمن ٿي سمجهي. امان سيٺياڻي نه جيڪو چلڪڻي سان حشر ڪندي هن تي آڱر به ڪونه رکي اٿس. ابا مان ڀاڻين جو پاش ڪونه ٻڌندس. پنهنجو گهر ڪري ته سٺو اٿس. ها ها مان به ته آهيان نه. اڌ گهر جو ڪم مان پاڻ ڪري ڏيندوسانس. پاولي، تنهنجو ڪير به دشمن نه آهي ۽ اها ڳالهه پنهنجي ذهن مان گڍي ڇڏ. منهنجي ڀيڻ، اڳي يا پوء ماسي سيٺياڻي وارو گهر تنهنجو ئي آهي. ابا موالي، وٺي وڃيس. اسان جي طرفان توکي اجازت آهي. توهان ته اجازت ڏني آ، پر مالڪياڻي پاڻ به ته اجازت ڏي نه. ڇا جي؟ ته مون کي وٺي هل. او چريا، هنن جي چپ ئي سمجهه ها آهي، تون ڪاهي وڃيس. معنيٰ گاهه ڏيکاريندو ڪاهيو وڃان ته هلندي نه. ادا موالي، منهنجي ڀيڻ پاولي سڄي ڳوٺ جو نڪ اٿئي. ٻڪري ٿوري آ جو گاهه ڏيکارينديس توسان هلندي. ها ها پاولي جيڪا آهي نه اها اسان جي سڄي ڳوٺ جي برابر نڪ اٿئي. سڀ ڳوٺ وارا هن جي نڪ مان سنگ ڪڍندا آهن. ادا لالو. ڀوڳ ٿو ڪرئي. ۽ لالوء جي ڀوڳن ۾ ڪڏهن ڪڏهن ڀوڳن ۾ سچ به چئي ويندو آ. تڪڙي تيار ٿي متان وري ڪو ٻي ڳالهه ٿي وڃي. ٺيڪ آهي مان اندران سامان کڻي ٿي اچان. سخي لال قلندر مست لالڻ. هاڻي پوي اسان کي مائٽن گريس سان اڍوا ڪائرا لڳا پيا هون. توکي لوڻ سان اڍيون ڇا؟ رڳي واٽ ۾ نمڪ نمڪ ٿي ويو آ. ائين ناهي ائين ناهي زبان لڳي ٿئي چريا. مان وڃان ٿو ڪپڙا مٽائي اچان پي. ٻڍل ٻوڙا، ڌنڌا يار ٻاڙا لڳا پيا. واڙا؟ ها مينهن جا واڙا ته اڳ ۾ کان به گهڻا ٿي ويا آهن پر خدا جي مار پئين پوء به ڪيميڪل کان مڙن ئي ڪونه ٿا عيسيٰ. عيسيٰ مان ته اهو ٿو سمجهان ته وياج کان وڌيڪ حرام اهي ٿا کائن جيڪي ماڻهن کي کير جي جاء تي ڪيميڪل پياري پياري ۽ بيمار ٿا ڪن. پنهنجا ننڍڙا ننڍڙا معصومڙا ڪونه اٿن انهن کي ته پيارن جو ٻين جي معصومن جو خيال ئي ڪونه ٿا ڪن. اڙي بس ٻوڙا ٻڌندو سدائين غلط آهين پر يار ڳالهيون ڀليون ڪندو آهين. الله هن ڪيميڪل وارن کي غرق ڪندو. اڙي مان ڏوهن جي ٻاڙائي ٿو چوان. ها ها لالو صاحب وڏي سختي ڪئي آ ڏوهه ٿين ئي ڪونه ٿا. لڳي ٿو ته ٿاڙي کي تالو هڻڻو پوندو جو چانهه پاڻي ڪانه ٿي نڪري. وري ڪهڙي چانهه پاڻي ڳالهه ٿي هلي. لکن ڪروڙ جا ڪيس ٿا هلن نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ مسئلو ڇا آهي. صاحب اسان به اهو ئي پٽڪو پيا ڪيون پر تو وارو پٽڪو ٿورو ڊگهو آ اسان وارو ٿورو ننڍو آ. سپاهيو هوشيار ٿيو. ڇو وڏا ماني ٿي اچي چپڙ هي جهل مان هٿ ڌوئي اچان. ماني ڪونه ٿي اچي پنهنجي ڳوٺ ۾ ميلو ٿو لڳي ميلو. ميلو ٿو لڳي؟ ها. ميلو صاحب اها وري ڪنهن کي ڏائي آئي آ. ڀئي اهي آهن نه اهو عيدن جمعن ۽ ولايتي اهي ٿا ميلو هڻائن هاڻي اهو ڌنڌو به ڪندا بکون. نکون؟ وري ڪهڙي مسجد مان نک چورائجي وئي آ؟ مار پين خدا جي الله جي گهر مان به ڪونه ٿا مڙن. صاحب هن کي ڪن واري مشين وٺي ڏيو يا مون غريب جي بدلي ڪرايو. ڇو صاحب پگهار بند ٿي وئي ٻانهون ٿو ٻڌي. او ٻڍل! جي. تون وڃي ٻه چانهيون کڻي آ چانهيون ٻه. ٻه چانهيون کڻي اچان. هوڏانهن مسجد مان چوري ٿي وئي آ صاحب کي مٿي ۾ سور پئجي ويو آ. ۽ صاحب سٺو ٿيو هن ٻڍل ٻوڙي مان جان ڇڏائي. ۽ صاحب هڪڙي ڳالهه ڀلي ٿي ميلو لڳندو ۽ ميلو لڳندو ته ڏوهه ٿيندو ۽ جيڪڏهن ڏوهه ٿيندو ته ٿوري گهڻي اسان جي روزي هلندي. باقي هن ٻڍل ٻوڙي تان رڙيون ڪري ڪري اسان جو ڪاڪڙو ئي ڪري پيو آ. تڪڙ نه ڪر تڪڙ نه ڪر اڃا ميلو لڳو ناهي لڳندو يا نه اهو فيصلو لالو صاحب ڪندو. بابل امان چوي ٿي ته ٻني نه کپا. ۽ وري اها جيڪا چرڪڻي آئي اها چوي ٿي ته پئي پئي ٻني سج تي سوڙهي ٿي ويندئي. کپائي جان ڇڏا، ڪيان ته ڪيان ڇا؟ زمين سج تي سوڙهي ٿي ويندي. اڙي اها ٻني مٽيء جي ٺهيل آ يا پلاسٽڪ جي ٿيلهي آ جو سج تي سوڙهي ٿي ويندي. مان چلڪڻيء جي ڳالهه تي هلندس. انهيء ٻنيء کي ٻرو ضرور ڏيندس. ڀوتار ائين نه ڪر، جيڪڏهن ٻني کي ٻرو ٿو ڏين ته پوء مون ڪمدار کي ڪرو وٺي ڏي. ڪرو؟ ها ها منهنجو مطلب آ ڪورو. ڪورو ڪندي ڪاڏي؟ بابا ڪمداري ڇڏي باٿرومن وارو ڪم شروع ڪندس. نه نه ڪمدار اهو ڇا ٿو چئين؟ تون ته يار منهنجو ڏکن سکن جو ساٿي آهين، مان توکي ائين ڪيئن ڇڏيندس؟ ها مرڻ توسان گڏ آ. ڀوتار مرڻ جيئڻ گڏ هوندو آ، تون اهو ڇا ٿو چئين رڳو مرڻ؟ جيئڻ منهنجو مٺل جي ماء قضيي سان باقي مرڻ توسان آهي. جيڪڏهن قبر ۾ ملائڪ پڇاڻو ڪن نه ته جواب توکي ڏيڻو پوندو. بابل چئين صحيح ٿو، اهي جيڪي ظالم وڏيرا آهن نه ان سان گڏ انهن ڪمدارن کي به پورجي نه ته وڏيرن کان وڌيڪ سزا هنن ڪمدارن کي ملندي. بابا ڇڏيوس مرڻ ڪينسل آ بس. اڙي جيڪڏهن ائين هجي ها نه ته منهنجو وڏو ڀاء فرعون جيئرو هجي ها. اهو موت ته ڪنهن جي وس ۾ ئي ڪونهي نه. ڀوتار موت کي في الحال پاسياري کيسي ۾ رکو ۽ هٿ ٿو ٻڌائي ٻني نه کپا. اڙي ڪمزار ڪوڙا مون کي پئسن جي سخت ضرورت آ کپايان ئي کپايان. اڙي هينئر منهنجي وياج جو واپار اصلي ٺپ بند ٿي ويو آ. اڙي مون کي هينئر سڃائي اهڙو ته ساڻو ڪيو آ اهڙو ته ساڻو ڪيو آ پٽ ٻني ته مان وڪڻان ئي وڪڻان پر اڃا به جيڪڏهن مون کي ضرورت پئي نه ته مان پنهنجي زال قضي مٺل جي ماء ساڳي آ قضي وڪڻندي اصلي دير ئي ڪونه ڪندس. ابو ڌنڌو ڀلو سوچيو اٿئي. ترقي ڪندو توهان جون سوزڪيون مورو ۽ نواب شاهه هلنديون سائين. بابا ٽوني مون کي بابي ريوس ٻڌايو ته سيٺ بخشل وڪيل تو تي بخيل لڳو ٿو وتي. مون تي بخيل لڳو ويٺو آهي؟ مان ڪهڙو بخشل کي بندوق هنئي آهي. اڙي بابا تو تي نه مون تي بخيل مون تي بخيل چريا. ها پوء ٺيڪ آ. السلام عليڪم. وعليڪم السلام. تون لالو ئين؟ توکي ڪيئن خبر پئي؟ منهنجي ڊگهي سلام جي جواب لاء دم کپي ۽ جنهن ۾ دم آ نه اهو ئي لالو آ. ڇا جهڙو مون کي دم آ؟ ڪهڙو مان پمپ ڇڪيندو آ جو مون کي دم آ؟ پٽي ٿو پٽيل. مان بخيل بخيل پٽيان ڪونه ٿو لالو صاحب پر توهان کي عزت ڏيڻ آيو آهيان. پر مون وٽ پنهنجي لالي آهي مان توهان جي عزت کي ڪاڏي ڪندس. پوء مون کي ڏيو نه مان ڪنوارو آهيان مان توهان جي عزت کي باقاعده عزت سان رکندس. توهان ماڻهو هو يا گهنٽ ڪر؟ چوان هڪڙي ڳالهه سمجهو ٻي ڳالهه ٿا. بهرحال ٻين ڳالهين لاء مون کي ٽيم ناهي. مان ولو واري زمين خريد ڪرڻ چاهيان ٿو. اها ڳالهه ڀلي آ، باقي جي مقاطي تي خريد ڪندين نه پوء خطرو اٿئي. او با، اوهان خطرن کي ڇڏيو، عزت جي ڳالهه ڪيو. اڙي ماٺ ڪر، چپ ڪري نٿو بيهين. ها بخيل تون ڳالهاء. لالو صاحب، خطرن کي منهن ڏيڻ لاء مان مڙس ماڻهو آهيان، پر هي منهنجو تر ناهي. سوچڻو پوندو. سوچو پوء، پهريان عزت واري ڳالهه ڪيو نه. چپ! بخشل بخيل، هڪڙي مون کي ڳالهه ته ٻڌاء. انهيء جو مقصد اهو ٿيو ته تنهنجي تر ۾ جيڪو مقام آهي اهو تو پاڻ ڀريو. هيڏي! خطرن کي منهن ڏيڻ ته وڏي ڳالهه آهي، تون خطرن کي منهن نه ڏئي سگهندين بابا. لالو صاحب، مون کي ڀلا ائين ڇو ٿو لڳي جو توهان منهنجي بيعزتي ٿا ڪيو؟ اڙي بيعزتي کي ڇڏيو، عزت جي ڳالهه ڪيو، عزت جي. اڙي ماٺ ڪري نٿو بيهين؟ سڄو علائقو رڳو عزت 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 هلائي ڏني اٿئي. اڙي هي انهيء عزت جي ڳالهه نٿو ڪري جيڪا مائي هجي. هي عزت ۽ بيعزتي جي ڳالهه ٿو ڪري. ٿڪ ڪئي منهنجي ٻوٿ ۾ خامخا ڦيلا ديا يار لالو توني ڀي. لالو صاحب ٻني خريد ڪري کيڙي کائي ته سگهان ٿو نه. ها بلڪل ٻني خريد ڪر پوء ان کي کيڙ ان کي کاء ڀلي برشاڻ. ته سريلي صاحبه اڪيلي ويٺي آهين. هي ٻي خلق خدا جي ڪاڏي رواني ڪئي هڪڙو هڪڙو ڪري. سڀ هتي آهن ڇو تنهنجو ڪنهن ۾ ڪم آ؟ منهنجو مقصد آ ته ڪم اهو آ ته ڪلو هاڻي مشڪل موٽي. آسرو لاهي ڇڏ ته ڀلو اٿئي. ڇو آسرو لاهيان؟ الله حياتي ڏي منهنجي مڙس کي زنده سلامت ويٺو آ. جنهن هتان وڃڻ کان پوء تنهنجي ۽ تنهنجي نياڻين جي خبر ئي ناهي وتي، انهي جي ڳالهه ڇو ٿي ڪرين؟ او چاچا! توکي چڪ ڇو ٿا پون؟ امان جو کٽڪو تون ائين ٿو ڪرين ڄڻ تنهنجي سڳي ڀيڻ هجي. امان وٺ وٺ لالوء جي پيء کي هڻيس ٻه ٽي ڪنڍياريون مڪون ته جهاڳرو لهيس. نه نه منهنجي نونهن آ، سوري کي ڀلا مڪون ڪيئن هڻندي؟ ادا تنهنجي ڀلائي لاء ٿي چوانس، ڪو دشمني واري مڪون ٿوري هڻندئي. لالو صحيح چوندو هو ته ابا اوطاق تي ئي ويٺو هج، پر ڇا ڪيان، قرب ڪچهريء کان هانء ٿو ڦاٽي، مجبور هان. قرب ڪچهري کوڙ منهنجا ڀاء. وڃ وڃ جلدي ماکي کڻي آ ته کنگهه لهي منهنجي ڀاء جي پڌندي ٿي وڃيس. ماکي ڪانه وڻندي، زهر جا ڍڪ پيتا اٿم، هتان وڃڻ ۾ ئي بس ڀلائي آ. چاچا در تائين ڇڏي اچئين؟ نه نه هليو ويندس. ها دا وڃڻ ۾ ئي ڀلائي اٿئي منهنجا ڀاء. شڪاريء کي ڪن ۾ سور، ڪتي کي وري بڇ تي زور. او چاچا ڪتي کي ڪن ۾ سور، شڪاريء کي بڇ تي زور. في الحال مون کي به خبر ڪانه ٿي پئي. هاڻي مان هلان ٿو، منهنجو مٿو ٿو ڦري. پر اهو مثال ڏنو ئي ڇا تي؟ شڪاري ڪهڙو ۽ ڪتو ڪير آ؟ في الحال مون کي به خبر ڪانه ٿي پئي. بس پوء مان هاڻي هلان ٿو. مٺو، پڻهين کي سمجهائي ته ٻني نه کپائي. امان، بابل ولو پيو چئي ته منهنجي حالت اهڙي بڇڙي ٿي وئي آ جو ٻني ڇا مان ماڻهي کي کپائيندي به دير ڪونه ڪندس. ائي الله ائين ٿو چوي؟ مون اڏهي کاڌل. ها صفا ڇتو ٿي پيو آ. پاڻي ڏيکاريس. پاڻي ڇو؟ ڇتي ڪتي جو کاڌل پاڻي کان ڊڄندو آ. امان اهو ڇتو نه ۽ ٻي ڳالهه اها ته ڪتي کي ڪهڙو لاچار پيو جو بابل ولو کي چڪ هڻندو ڪتي کي مرڻو آ ڇا؟ امان مون کي ياد آ هڪڙو دفعو مينهن پيو پوي، رات جو ٽائيم هجي ۽ بابل ولو ٿاٻڙجندو اوطاق ۾ آيو ۽ مون کي چيائين، اڙي مٺل وارو ڪر لائيٽ ٻار، منهنجي پير ۾ الائي ڪهڙي بلا آهي جيڪا مون کي چون چون ٿي ڪري. پوء؟ ٺڪا ڪري جو لائيٽ ٻاريم، ڇا ڏسان ٽيهن فوٽن جو هيڏو هيڏو ڪاريهر بابل جي کڙيء ۾ چڪ هنيو ويٺو هو. پر ڪافي دير ٿي چڪي هئي، ويچارو ڪونه بچيو. ڪير؟ پڻهين؟ نه نه نانگ، هن بابل کي ڇا ٿيندو؟ وڃي کڏ ۾ پوي. ڪير؟ نانگ؟ نه نه پڻهين، چوڻ جو نٿو ڪري. ها مان ٻنيء کي ٻرو ٿو ڏئي، پر ڏي ڇا ٿيو؟ ڏئي ڇڏيو هوندئي. وڃي ڌوڙ پائي. ڪير؟ بابل؟ ٻيو وري ڪير؟ هلڙي بند ڪر تنهنجو ٺڪا. ڪمدار ڪوڙا. اڙي ڪوڙو نه، ڪمدار ڪوڙو، ڪوڙو، ڪوڙو. ٻئي نالا توتي ٺاهن ٿا. ڪوڙو به ۽ ڪڙو به. اڙي اهو وري ڪيئن ڪراچي جي ڪني پاڻي جا ڪمدار. ڇا جوڙي ڪنو پاڻي؟ اڙي ري اهي ڪنا ڪنا وڏا وڏا نالا ڪراچي ۾ ڪونه وهندا آهن جي اسان وٽ شاخون جون وهن. اها ٻي ڳالهه آهي ته هاڻي اسان جي شاخن ۾ به شهر جو ڪنو پاڻي ڪاهي پيو آهي. اڙي تون انهن ڪنن نالن تي ڪمداري ڪندو هئين مون کي سڀ خبر آهي. پر ڳالهه ٻڌ اهو ڪوڙو ۽ ڪوڙو ٻئي نالا مون کي ڪيئن ٿو ڏين؟ اڙي ڪوڙو ته آهين زهر ٻوٿو ۽ ڪوڙو ڪمدار تون انهي لاء آهين ته خانداني ڪمدار لڳين نه ٿو چونڊڙي آبي اوئي جي خانداني ڪمدار هجين ها نه ته اهي ولو جي هٿ مان اها زمين ڪونه وڃي ها جهرڪي. ولو جي هٿن مان زمين پنهنجي افعالن جي ڪري وئي ها باقي مان اهو ڪمدار آهيان ڪراچي جي اسٽيل مل جيڪڏهن مون کي ڪمداري ۾ ڏين ها ته. ته قرض ۾ غوطا کائين ها ابي ڪيون هلا رها هي يار. لڙ نه ابي جانتا هون تجھ ڪو دو ڪوڙي ڪا ڪمدار هي تو. هي ڪوڙي جو نالو نه وٺ ڪوڙي منهنجي مرحومه ناني جو نالو آ وات سنڀاري ڳالهاء نه ته وات ۾ ڏنڊو هڻي ڏند ڀڃي وجهندوسانء سنڀو سي منهان. اوئي سنڀو ته سمجھ ۾ آيا باقي سب سينسر هي مين بول رها هون اپنا يي چمڙي جيسا منهن سنڀال ڦوڪ مار ڪي اڙا دونگا مکي. اڙي هيڏي مين تيري اردو ۾ ڦسڻي والا نهين هون اهو اردو ڪا روپ وڃي ٻين تي چڙهاء. اهو ڇا ٿا ڪيو؟ في الحال ته نه وڙهو. بابا ڳالهه ٻڌ، مان ولو کان ٻني لکرائي ٿو وٺان، پوء ڀلي هڪ ٻئي جا مٿا ڪچا ڪيو. ابي شڪر ادا ڪر تون جو يي بخشل اور ڀڳل ايڪ ساٿ آ گئي. بخشل، بخيل، بخيل! هروڀرو مون کي پاڻي مان نه ڪڍ. ابي ڪيون هلا رها هي، ڪيون هلا رها هي، پاڻي مان ٿو نڪرين، اڙي ماڻهو آهين يا واڳون، يو نو، بس ٺيڪ هي. هي ڇتو ٿيو آ، ڇتو ٿيو آ، صبح کان وٺي رڳو پشري پشري پيو ڪري. بخشل، اچ مان توکي ڀوتار کان زمين لکرائي ڏيان. هلي آ، هلي آ، هلي آ. ابي چل چل چل، نڪل نڪل يهان سي. يار ڪمال هي، صبح کان وڙ وڙان پيو ڪيان، پشري پيو ڪيان، ڪو وڙهي ئي نٿو. ابي هلا ديا يار. لالو صاحب جو خير. لالو صاحب جو خير. ٺهيو ٺهيو رڳو سنهي ڪرڻ جي پويان هي به تنهنجي لالو صاحب هي به تنهنجي لالو صاحب هڪ ڪيڏو اي هاڻي ڇڏيو چاپ لوسي. لالو صاحب چاپ لوسي گڏائي چوين ها. لالو صاحب چانپ الڳ ڪري اسان کي لوسي ڪري ڇڏي ڊيزل تي. ڇو ناهيو ڇا؟ منهنجو مطلب آهي ته ڪم ٻڌايو. واندن ماڻهن وانگر اهي واڇون نه ٽڙيو. لالو صاحب ميلي ۾ ڳوٺ لڳرائڻ ٿا چاهيون. ميلي ۾ ڳوٺ؟ ڳوٺ آ يا چيڪلو آ؟ ابا هنن جو مقصد آ ته ڳوٺ ۾ ميلو لڳرائڻ ٿا چاهين. جي جي ائين صفا ائين ها ائين جيئن تون چوين ٿو صحيح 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 ٿو چوين جي جي. مطلب ته توهان ٽئي ڄڻا ڳوٺ ۾ ميلو لڳرائڻ ٿا چاهيو ائين نه ڀاء؟ جي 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 جي. ميلي ۾ ملاکڙو ۽ موت جو کوهه به هوندو؟ جي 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 ها ها صحيح آ. سرگس وڏا وڏا جهولا اهي ٻيڙا اهي پينگهون به هونديون. ها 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 سائين ها. اهو ميلو آ ته ڀاء راڳ رنگ ٿيندو اهي هوٽلون لڳنديون. ها ها ائين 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 ائين. اب خالي رڳو راڳ رنگ سان به ميلو مزو نه ڪندو. ٿورا گهڻا اهي کدڙا به هوندا، اهو رنن وارو راڳ به هوندو، اهي ڇيرين وارا ڇورا به هوندا، ائين نه؟ ها ها سڀ سڀ سڀ. واه واه مان ته ٽئي ڏينهن ميلي ۾. اڙي هلو او بابا تون پنهنجي تشريف رک مان هنن لوسين سان. ها مون وٽ سمجهه لاء مون کي به چئين الائي ڇا. لالو صاحب ائين نه ڪيو ڳوٺ ۾ رونق ٿيندي ڊيزل تي. ۽ رونق ٿيندي ته مرجهايل ٻوٿ تي مرڪ اچي ويندي. ۽ مرجهايل ٻوٿن تي مرڪ آئي ته بيمار به نوان ٻنا ٿي پوندا. کدڙن جون هوٽلون کلنديون ۽ ماڻهو چڱا ڀلا ٿيندا. اڙي کدڙن جا هوٽل کلندا ته ماڻهو بيمار ٿيندا. ڪو به لاچار ڪونه ڪو ڪونه لڳندو ميلو آپ. لال صاحب ائين نه ڪر. عزت سان ويندو يا بابي کي چوان ته توهان کي بيستو ڪري ڌڪا ڏئي ڪڍي. لالو صاحب. هرو ڀرو بيستي ڪرائڻ جو شوق اٿئو يا؟ اڙي منهنجو پٽ آ، مان سڃاڻانس، ڪونه مڃيندو ڪونه. هلو هلو. هلو هلو. ميلو لڳرائيندا ٽي ڏينهن تي ڳوٺ ۾ اهو ڪن ٿئي ٽڍي the پڃري ٿئي شيطان جو وجهيو. چڱو ڪئي رب ڏنئي ليکا مکائي جيڪو آ سو کٽون ڪرائيندا اٿن پر بابا ڳالهه ٻڌ. ها. هڪڙا ٽي ڏينهن کن نه ڇڏين ها ته به مسڪين هنن جي روزي ٿئي ها ٿورو کدڙا وڌڙا نچائن ها سڀن جي روزي بابا چپ ڪر. ابا سگنل اچن ٿا. ريل گاڏي جا. موبائل جا. ها ها فل فل لڳا پيا آهن. ابا تو پڻهين کي ته فون ڪر ڪو حال احوال ته وٺي. بابي گهوٻاٽي کي فون ڪئي هيم پر بابي گهوٻاٽي جا سگنل صحيح نه پيا اچن. ڪو آواز ڪٽجي پيو ڪو چئي پيو ته پ پ پ پ پڻي پڻي طلاق طلاق سگنل ٿورا گهٽ وڌ پيا ٿين نه ته پوء خبر نه پئي اونئي بابي جي به ڪيسٽ چٻاڙجي پئي خبر نه پئي ته ڇا چيائين ڪجهه. ڪچهري ختم ٿي هجئي نه ته مون زال کي به ٽائيم ڏي. مون وٽ واچ ئي ڪانهي ته ٽائيم ڪهڙو ڏئين. منهنجو مطلب آهي ته مون سان به ڪچهري ڪر. ابا موالي پاولي ويچاري صحيح ٿي چوئي پئي. ابا اڪيلي ڄڻي ائين بور ٿيندي هوندي نه ان ڪري وڃ وڃي ڪچهري ڪريس. ها ها منهنجي لاء ايترو هانء ڦاٽيس ها نه ته توسان ويهي ايتري گپ شپ نه ڪرين ها. امان سيٺياڻي جو هانء آ يا بما جو ائين ڦاٽندو. تون هل اندر مان اچان ٿو. هلان ڪونه ٿي پوء تنهنجو اچڻ جو ڪو لاچار به ڪونهي. ابا اٿي وڃيس هروڀرو نه ڪن ڪري. امان هڪڙي ڳالهه ته ٻڌاء زالن کي مڙس جا مائٽ ڇو نه وڻندا آهن؟ وري شروع ٿي وئين نه، ويٺو هج اتي ئي. ابا، اٿي وڃ وڃ وڃ، اها ڪئي سامان ٻڌيون ويٺي آ، پيڪن ڏي وڃڻ ۾ دير ئي ڪانه ڪندئي. اڙي سيٺياڻي سر ڏيندي سر ڪنهن کي به ڪونه ڏيندي، اٿي. مون کي به سمجهه ۾ نه ٿي اچي ته مان پٽيان ته ڪنهن کي پٽيان؟ پنهنجي نصيب کي پٽ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.